بانی مجلس حاضرین مجلس دی صحت اور سلامتی واسطے بلند تر صلوات صلی اللہ محمد و آل محمد. میرا پاک اللہ قدم قدم تے تہاڈی محافظت فرماوے. میرا پاک اللہ تاکو اپنی حفظ و امان وچ رکھے. میرا پاک اللہ صدقہ جناب سیدہ دا تاکو ہمیشہ وسدہ رکھے. اجازت ہے میں ذکر پاک شروع کروں؟ کوئی طبیعت لگی پئی ہے کوئی نہ بولو تو صحیح. تھوڑا جہاں پڑھ گی نا. پردہ کبھی پڑا ہے بھلا. بڑی مہربانی. یہ کبریائی پہ پردہ کبھی لالا یہ کبریائی پہ پردہ کبھی پڑا ہے بھلا. گجرانوالے دا غیور مجمع سطر دا سنو اگلی. یہ کبریائی پہ پردہ کبھی پڑا ہے بھلا. ولا کے کام نہ روکو ولی نہ آ جائے. ولا کے کام نہ روکو لالا ولا کے کام نہ روکو. علی ولی اللہ پڑھن والا مجمع ہے چاچا جی. ولایت والا مجمع ہے. آخری بندے تک گزارش ہی کرے نا تے علی دی عزت دا چیلنج ہی کرے نا. لالا تیرا اے مایوس چہرہ اگر کھل نہ ونجے ایویں گلاب علی کار ول ملتانو آون دا فائدہ نہیں. یہ کبریائی پہ پردہ کبھی پڑا ہے بھلا. ولا کے کام نہ روکو ولی نہ جائے. اسی لیے تو دراڑے چھپائی ہیں تم نے. تمہیں یہ ڈر ہے کہ پھر سے علی نہ. ہاتھ بلا دلا رہا ہے نری. کیا بات ہے. بسدے رہو جیندے رہو. اسی لیے تو دراڑے. اللہ دا گار گار چ دیوار دیوار چ در در چ دراڑ. اسی لیے تو دراڑے چھپائی ہیں تم نے. تمہیں یہ ڈر ہے کہ پھر سے. میرا لالے سلام قبول کرو. میں تھوڑے تے راضی معاشر دے نہیں تے راضی. تسیں اڑا سونا استقبال کیتے اور 417 بھیاں سنو لمبڑ میں کرنی نہیں تے من ویکھو میں کام کنجیدہ کیویں ہاں. اے توجہ. بے حب علی کوئی کلندر نہیں ہوتا. اشرف بھائی لالے ناظم ممبر بھائی جان میرے سونے سونے لالے کہن گئے میرے چاچے والا والے دو ودے ان کیڑے گئے او لگے گئے. توجہ ہے لگے گئے. ویکھو مت پایو من کیڑا بے حبی علی او گجرا والا. ایک منٹ میرے پاس رہ گیا. مظلوم دی وسیم عباس دی ذرا گال سنے. بے حبی علی کوئی کلندر نہیں ہوتا. سفیان تو ہوتا ہے ابو ذر نہیں ہوتا. وسدے رہو علی آلو جیو. سفیان تو ہوتا ہے ابو ذر. بھائی جی مت سمجھو اگلی 17 کمزور پڑسی. اس تو ہی نکل کے اس تو ہی ودھا کے. بے حب علی کوئی کلندر نہیں ہوتا. سفیان تو ہوتا ہے ابو ذر نہیں ہوتا.
آسان جو ہوتی کہیں حیدر کی غلامی، دنیا میں فقط ایک ہی کمبر نہیں ہوتا۔ علی لال کلندر، یعنی قصیدہ شروع، قصیدہ میرا شروع، اپنا او پروگرام نہیں کہ میں بہت سارا لمبا پڑھ سا، تسا جتنی دیر سن سو میں اتنی دیر پڑھ سا۔ لالے دو جون انشاءاللہ جشن پڑھ سا، اے انہاں کول شمع کلونی کوٹ شاہ او بھی پڑھ سا، شمع کلونی بھی پڑھ سا، زندگی بخیر پڑھ سا، لالے کول پڑھدا رہا سا، ایویں ہمیشہ پڑھدا رہا سا۔ رجب دا مہینہ ہے، گجرالے تاکو سمجھاواں، سورج کو چراغ دکھاواں، تہاڈے اگوں تمہیداں کراں، سورج کو چراغ دکھاواں، ہر گل جان دیو، مصائب دی فضائل دی کوئی گل تو لکی ہوئی کوئی نہیں۔ میرے پاس دیکھو تے میں رجب دے حوالے نال ایک سطر پڑھدا، ایک منٹ میرے پاس دیکھو، کوئی پرائیویٹ تے کر لو، اور کر لو، کر لے بھاوا، اے توجہ، پڑھا کے سیدھا۔ بیبیاں دیے میں وقت سہور ویکھے آئے، بیبیاں دیے میں وقت سہور ویکھے، بیبیاں دیے میں وقت سہور ویکھے آئے، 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 بیبیاں دیے میں وقت سہور ویکھے آئے۔ کیڑی بیبی آ دیے تے کی آ دیے تے ڈٹھا کہے سیدہ فاطمہ بنت اسد، زوجہ حضرت عمران، بڑے احترام نال، بڑے پروٹوکول نال، بڑے احترام نال بی بی کعبے دے اندر آ گئی۔ ہن بی بی خدا دیے وقت سہور یعنی سحری دا ویلا، بی بی آ دیے، او بی بی آ دیے میں وقت سہور ویکھے آئے، بی بی آ دیے میں وقت سہور ویکھے آئے، بی بی آ دیے میں وقت سہور ویکھے آئے، بی بی آ دیے میں وقت سہور ویکھے آئے، بی بی آ دیے میں وقت سہور ویکھے آئے، بی بی آ دیے میں وقت سہور ویکھے آئے، بی بی آ دیے میں وقت سہور ویکھے آئے، بی بی آ دیے میں وقت سہور ویکھے آئے، بیبیا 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 دیے میں وقت سہور ویکھے آئے۔ ہن میں ایک منٹ میرے پاس رکھا ہے، او گجرانوالا دا شریف مجمع، اے لالا بھاوے تا میں منت پیا منے نہ بہ گئے، ہن میرے پاس رکھا ہے، ہویا کیا ہے، او بیبیا دیے میں وقت سہور ویکھے آئے، بیبیا دیے میں وقت سہور ویکھے آئے، تیرا رجب دی رات میری سین کعبے دے ہاتھ وچ، چوفے کعبے وچ بی بی کیا دیے میں وقت سہور ویکھے آئے، ہویا جن ول حکم جلی ہے، ہویا جن ول حکم جلی ہے، ڈٹھا چولی وچ ہسدا علی تے جاگ نور علی، آ تجھے حیدری بیبیا دیے میں وقت سہور ویکھے آئے۔ جی چاچا جی، بیٹھے ہو سنن والے، میں تو یہ امید کر کے آیا کہ گجرانوالے دا با کمال مجمع، میں تو کو قصیدہ سنواونے، چٹکلے بازی نہیں کرنی، میں علی دی آمد پڑھن، رجب دے حوالے نال کچھ بھی نہیں پڑھیا، میں بنی سین جناب سیدہ
فاطمہ بنتی اسد دی زبانی بی بی خود پہ یادی ہے او بی بی یادی ہے میں واقعے سحور ویکھے آئے بی بی یادی ہے میں واقعے سحور ویکھے آئے ہویا جڑے ویلے حکم دلی ہے ہویا جڑے ویلے حکم دلی ہے ڈٹا جھولی وچ ہسدا علی تے جاگ نور نور ویکھے آئے بی بی یادی ہے میں واقعے سحور ویکھے آئے بی بی یادی ہے ایک منٹ میرے پاس رکھائے تے ستر سنائے ذاکر مولا دے آ گئے آؤ کامران آجو آجو جی بی بیاں مڑی ماما بہنی جی بی بیاں ایک منٹ میرے کو قصیدہ سن گی نہ ول میں اگلی مجلس تے ونجا کامران سنے کون پہ یادیے علی دی اما بی بی آدی او بی بی آدی اے میں واقعے سحور ویکھے آئے بی بی آدی اے میں واقعے سحور ویکھے آئے بی بی آدی اے میں واقعے سحور ویکھے آئے ہویا جڑے ویلے حکم دلی ہے ہویا جڑے حکم دلی ہے لیٹا جھولی وچ ہتھ دا علی تے جگ نور نور ویکھے آئے بی بی آدی اے ایک منٹ میرے پاس طریقہ ہے اے میرے سر تے قرآن ہے او گجراں والے دا عظیم مجمع ہو سکدا ہے سارے رجب وچ کہیں تک ظہور نہ سنوایا ہوئے نوجوان شالا انہاں سونے سونے چہریاں نال جوانی نصیب ہوئے بی بی خود فرمیندی ہے میری سینہ دیے میں کعبے چائیاں ہویا کیا ہے پنج مستوراں میں تو اندر بلایا ہے میرے بارو ایک پردہ بنایا ہے پردہ بنایا ہے میرے بارو ایک پردہ بنایا ہے پردہ بنایا ہے میرے بارو ایک پردہ بنایا ہے پردہ بنایا ہے فجر تے مکی ہے اذان اینو فجر تے مکی ہے اذان اینو فجر تے مکی ہے بڑی مہربانی بڑی مہربانی گجرالے تو ہی امید آئی پاکستان ٹاپ دے جشن اتنی گجرالے جو کوٹ شاہ جی ٹی روڈ جنہیں کو قصیدے نال جنہیں کو پتہ قصیدے ہوندے کیویں اللہ دا نا آئی وے میں خاندانی قصیدے اللہ ذاکر ہن میرے پاس طریقہ ہے ایڈا وڈا شیر سنواوا پورا رجب ایک پاسے میرا شیر میں علی تو پینی ہویا شیر علی دی اما تو پینی ہویا شیر او عظیم مجمع تیرا رجب دا تیرا رجب دا دن علی دنیا تے آ گئے ابراہیم آیا علی اچاتا سلام دعا کی تھی میرے پتہ نہیں گئے اگر جھوٹ بولا اے میرے سر تے قرآن اگر کتاب وچ نہ ہوئے اگلی دفعہ میں کو سدائی نہ میں کو ممبر تو لہا دی وے عیسیٰ نبی آیا
علی کچ آیا سلام دعا، یوسف نبی آیا سلام دعا، یونس آیا، ایوب آیا، سارے نبی آئے، گجرے والے دا عظیم مجمع موسیٰ کلیم اللہ، موسیٰ کلیم اللہ، علی کچ بربر موسیٰ کلیم اللہ، علی کچ آتا ہے، علی کچ آ کے علی علیہ السلام فرمایا اللہ دا نبی میرا ہی سلام، جناب موسیٰ فرمائے میرا بھی سلام، اللہ دا ولی ہے سارے نبیاں نو اے گل دسنی، سارے گل دسنی ہاتھ مک گئے حسن دادی، ہاتھ مک گئے حسن دادی، ہاتھ مک گئے حسن دادی، آج دوجی واری قسم خدا دی میں جلوائے تور میں راضیاں ہزار میں کو لے جا، ہزار بے شک دو دے دیو، پانچ ہزار دے دیو، تھوڑے پیسے والے پیسے ہکے گھر چ ونجنے پیسے تانوں جمع کیوں کرائیے، تھوڑے کول تے لینے نے، مومنہ نو دے ہی دے نہیں لے ہی دے نے، تو آکو لیمن والا اللہ تو سا وسیلے، چاچا جی بس دے رہو جین دے رہو، تو سا ہل گئے ہو سیمی علی تے، تو سا ہل گئے ہو بکرے علی تے، بکرے علی عید فریجے چھ سیمی علی عید کھوی گئی، میں تیرا رجب تے آدھریاں او دنیا والے او سب نو مبارکہ ہے، آج ساڑی عید ہے، آج ساڑی عید ہے، سب نو مبارکہ ہے، آج ساڑی عید ہے، آج ساڑی عید ہے، سب نو مبارکہ ہے، آج ساڑی عید ہے، آج ساڑی عید ہے، سب نو مبارکہ ہے، آج ساڑی عید ہے، اس کون وعد کیڑی خوشی ہے مزید، بھاوے کمی ہے یا کوئی سردار، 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 جیندی اما دا بلند کردار، او بندہ میں سرور وے جیو کامران سر جی در تھوڑا جا انتخاب ہے میرے پاس طریقہ ہے او گجرا والے دا شریف مجمع وقت نہیں جو تمہیدہ کرا کامران ستر پیا پڑھ دن دتی ابو جہل دی سرما چلائی ہے سرما چلائی ہے دتی ابو جہل دی سرما چلائی ہے سرما چلائی ہے دتی ابو جہل دی سرما چلائی ہے سرما
ستے ہوئے حیدر نے گدی انگڑائی چاند ایو جی لگی مرتد نے بندے آخ دین پھر اس بات نو علی تو دور دور تھوڑی کیا بات ہے بڑی مہربانی سر جی کیا بات ہے کیا بات ہے گجرالا بس دے رہا ایک نو ٹچ رہے نو ٹچ یہ زاکری ہے میرے کو مولا دی عطا ہے ایک ٹچ میں آپ نے نہ ہونا کامران میرا چھوٹا بھرا ہے کامران پلیز میری اماں بہنی پلیز فار گاڈ سے ایک چپ کر جاؤ دیکھو میں تو بھرا میں تو کہیں دا پوترا کہیں دا بھرا میں کو 10 منٹ پڑھن دیو کامران پڑسی وال بے شک شور مچا گئے کامران دے میری بیویاں شور مچا رہی ہے او لاہور دے تو انا شور برداشت کر لے سی میرا سفر ڈھیر ہے ایک ٹچ دے میں ٹچ بڑی عزت تو احترام نال علی دی اما کو اللہ تعالی نے کعبے تک پہنچایا آج تک ایسا پروٹوکول کسے کو نہیں ملیا جیڑا اللہ نے علی دی اما کو دیتا سر جی کعبے دی دیوار پھٹ گئی اس تو وڈا کوئی پروٹوکول ہے بولو ہے کوئی ہن آ گئی دوجا قصیدہ ہن بی بی تین دن رہی اللہ دی مہمان بولو پلیز یار پلیز تین دن رہی اللہ دی مہمان ہن تری دن بعد بی بی علی کو چاہ کے تے میری سین اپنے ہاں نال لا کے کپتان جی ذرا تھوڑی سین دی بھیا جی میں تھوڑا جی ایویں ایویں نکل جی نہیں ایویں نکل جی میری سین علی کو چا کے تے بی بی کعبے چ بہر آئی میرے پاس نہیں گئے پلیز ایتھا آ کے اس جگہ تے آ کے بی بی علی کو چایا ہوئے تے میری سین ایتھا کعبے آ تے بی بی کعبے نال جڑی گل کیتی سنواں گا بی بی آدی ہے خدا پھر خدا دا گھر تے ہن تو وسدا شان ہر با ایمان بڈھڑے جوان چم سل آک تے دا در تے ہن تو بس اپنی شان ہر بار مان بڈھڑے جوان چم سل آک تے دا در تے ہن تو بس دارا جے تے چم سے جاگ دے ہو ایک کافیہ سنوا ہم نے ایک کافیہ سنوا وا جیو کامران ایک کافیہ سنوا وا میرا کافیہ ہے گھر در میرے بدری کا ہے بی بی کعبے والے پاس دیئے گھر خدا دا تے در تے با میں بدھایا ہے میری اما
پلیز آئے دری بیبی آدھی ہے گھر خدا دے دے دل تبا میں ودایا ہے بد کا دے تو سجد جا بے میں پڑا ہے بد کا دے تو سجد جا بے میں پڑا ہے خدا دا گھر تم نہ جا کر پہنے تو بڑھ تو چلا رہا ہے دری خدا دا گھر تم جا کرتے ہن تو وقت دارا سے تھوڑی کیا بات ہے تو سا بڑا کمال سنے بڑی مہربانی کچھ لطف آیا ہے سر جی قصیدے پڑھ دیتے ہیں قصیدہ گوئی دیکھو قصیدہ ایک بڑی امپورٹنٹ چیز ہے ایک ونجاونا نہیں صرف طرز نہیں پڑھنی ہوں دی قصیدے چھ لفظ ہی پڑھنی ہوں دی میں کوئی لفظ دی داد نہیں وائے نیاز حسین اگر میرا حق بنے تھا نہ دی وائے اگر حق نہ بنے تھا میں نہیں منگ دا خدا دی قسم نہیں منگ دا تو ارہ طبیعت رہے کہ میرا دل آدھے میں ایک سطر بھائی پڑھا سر جی پلیز میرے پاس لکھا ہے بی بی کعبے دے پاس لے کے بی بی آدھی ہے او کعبہ او اللہ دا گھر اے علی تے دے اندر آئے اے ولی ہوسی اے علی تے دے اندر آئے اے ولی ہوسی ایک علی تے دی چھت پہ آجی آخری ہوسی بیٹھے کو سننے والے حق علی علی اللہ حق علی علی اللہ حق علی علی اللہ حق علی علی اللہ حق علی بغداد دا شہر ہے بہلول دیوانہ ہے جیڑا تھک گئے ہوندا کوئی حال ہی نہیں یار گجراوالا تے تھک ونجے میں دوبارہ فریش کر دیا میں دوبارہ فریش کر دیا بہلول علم چاہی ودائے بچے نال رلا کیا دا ودائے حق لے اللہ اللہ حق لے قصیدے دی بڑی اہم چیز ہے سیٹنگ ذاکر سیٹنگ وچ پڑھدا پیو ہوے نا بندے لطف وی گندن بندے اے وی آدن ذاکر بھائی پیڑ ہے ان دی سیٹنگ ٹھیک ہے تے اج کامران ذرا سن سیٹنگ سنے سیٹنگ سنے تے کو سیٹنگ سن ماما تیری بھی بڑی سیٹنگ ہے ذرا میرے کولی سن بہلو والا دے تکی شاہ بہلو والا دے حق علی اے اللہ اللہ حق علی اللہ اللہ حق علی اللہ حق علی حیدری
موالی بھاوے سمجھو مست بولی بھاوے سمجھو چلا اللہ حق لے اللہ اللہ بھاوے سمجھو مست موالی بھاوے سمجھو مست موالی بھاوے سمجھو چلا اللہ حق لے ایک بندے بہلول کو آکھیا روٹی کی تو کھانے رزق کی تو مل دائی بہلول آدھے بکواس نہ کر لنگر میں کھانا بھر کے بیٹے رزق کی علی دیا جتیاں ہے بہلول آدھے لنگر میں کھانا بھر کے بیٹے الما والا سر میرے تے الما والا سر میرے تے مت سمجھے کلا اللہ اللہ حق لے اللہ اللہ حق لے علی لال کلندر کتنے ہو گیا 2000 روپے کدے قصیدے دی فرمائش دا 2000 روپے صرف بخش دیتے بخش چھوٹا بھرا ہے میں کہ بس بہو ہے چھوٹا بھرا ہے میں کہ کامران جی تم میرے چھوٹے بھائی ہو اے بھی میں پیسے والدے واپس کر دے سا لیکن آج نہیں اگلی مجلس تھے جناب کامران بی اے صاحب پڑھ دے کھڑے ہو سن میں پچھو بیٹھا ہو سا میں دو دے چار کر کے دے سا جی ٹھیک ہے بڑی مہربانی یا غازی بیبیا دوال کوئی نہیں ہزار روپے دے گا اچھا ٹھیک ہے اچھا میری بہن اے ذرا سنو میں قصیدہ پڑھتا پیا کامران بھائی دے حکم دے یا غازی کرم غازی یا غازی خوشی لے آئی ہے رات اج دے یا غازی کرم غازی یا غازی خوشی لے آئی ہے رات اج دے بڑے عرصے بعد پتہ نہیں کتنے عرصے بعد میرے بھرا کیا میں پڑھتا پیا میں قصیدہ یاد ہی کوئی نہیں لیکن پڑھتا پیا کیونکہ رجب شعبان آیا زندگی ہوئے آ تجھے نعرہ حیدری میرے پاس لکھا ہے دو سترہ کامران بھائی تھوڑی نظر پیا کرے نا دعا گئی فاطمہ زہرا دی کوئی ایسا سبب میں دعا گئی فاطمہ زہرا
گھڑی نہ ویکھی ٹائم دے دا پیا ہو گیا میرا ٹائم او نہیں یار نہیں نہیں بجا میں پڑھ لے وہ سارا بھائی آ گئے اے نہ آندے تو ول میں پڑھی رکھا اصول نہیں بندا حق نہیں بندا نہ تسی اگر چلے جاؤ گے پھر بھی پیسے دے کے جاؤ گے جان دے بھی میں پیسے لاؤں گا بہ جاؤ بی ایس آباد میں ٹر جانا میں کہ جان اسی کو نہیں دینا یار یہ میرے کو بی بی اے اگلی مجلس سے سن ویسا اے میں کو یاد کہنی میرے پاس رکھو اللہ میاں تک سلامت رکھے ذرا میرے کو پہلے ڈسا دی تا کرو میں ون کے گڈی اچ نہ آندے ایک روین کر دینا پرانے قصیدے اشرف میرے کو نہیں پڑھ سکیندے سپیڈی ذاکر ہیں سپیڈ لگی ہوئی ہے روزانہ نواں قصیدہ لالا لکھنا ہوندے تکی عباس روزانہ پڑھنا روزانہ نواں قصیدہ پڑھنا ہوندے اس واسطے معذرت چلو تھوڑا ٹریک چینج میں زیادہ کوئی نہیں پڑھنا یہ بانی ہے مجلس کیڑی اے غازی عباس دا اللہ میں بس میرے میں ختم کر دیا اسے میں ایک منٹ میرے پاس دیکھ کیڑی فوج میں جرنیلا تے آکھے قدماں تے ہاتھ لا کے او حیران ہم کیویں چپ بیٹھے اکبر جے یاد میں کو ماں کی آئی اویلے تے روزے تے ہاتھ رکھوا کے او لٹے کوئی نہ چادر تیری بین زینب دی میری زندگی دے